Subscribe to our channel Sindh TV HD Drama and press the bell icon for the latest updates. مشڪرن جو مشڪرن جو ڳوٺ تئي مشڪرن جو ها مشڪرن جو ڳوٺ تئي. ادي لالي موالي جا ڪم ڏسي ٿي نه سڄي گهر جو ڪم رهيل آهي پر موالي الائي ڪاٿي آ. مون کي تنهنجي مڙس جي ڪهڙي خبر؟ تون مون کان پڇ منهنجي مڙس جي نالي ته ڪٿي هوندو هينئر ڇا ڪندو هوندو؟ ترس ترس اڄ اچڻ ڏي موالي کي ته ڏس ڪيئن ٿي سڌو ڪيانس. بريڪ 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 ٿورو هن پاسي. مون کي سڌو پوء ڪجانء. پهرين پنهنجي مائٽ کي ڏسو سڄو ٻاهر ٽيڙو لڳو پيو آهي فٽنگ ئي صحيح ڪونهيس هن کي سڌو ڪري ويهاريان پوء ٿا ڪم کي ڏسون. او او او. ڪاڏي منهن مريم جو ڪاڏي ٽنڊو الهيا. ڪاڏي منهن ٽنڊي جو ڪاڏي مريم ۽ الهيا. پهرين ٻوڙي سڄي ملڪ جي. مان صحيح پيو چوان تون غلط ٿو چئين چاچا ريوس ۾. ها ها تو صحيح چيو مايون. توهان موڳيون ٿي ويو ڇا جو مون کي نٿيون سڃاڻو؟ ائي هي ته لالو جو پيء آهي چاچو ريوس ۾. لالو جو پيء مطلب تنهنجو سهرو؟ پاولي تنهنجو سهرو آ گهوٻاٽو معنيٰ مون وارو پيء. هي لاليء جو سهرو آ. چاچا آئين ته خوش نه نيٺ معنيٰ پنهنجي لالوء جي ياد آئي ئي نه. ڀلا هن ڳوٺ ۾ کٽ تي ويهاري پاڻي پيارڻ جو رواج نڪري ويو آ ڇا؟ ڀلا مان اٿي ٿو پيان. ڪو به نه پياريو. نه نه چاچا ويهه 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 ويهه. چاچا تون ويهندي به ائين ٿو لڳي ڄڻ اسان سان ڪاوڙيو ويٺو آهين. چاچا تون ويهه مان تنهنجي لاء پاڻي ڀري ٿي اچان. چاچا تون ايترا سال ڪاٿي هئين؟ ڳوٺ ڪونه پيو لڀيس. جيڪو به چاچي کي همراهه ڏسي پيو نه سمجهي پيو اچي ڪونه ٿو وڃي پيو. هلي ئي ريوس ۾ ٿو نه ابتو. موالي تون چاچي لاء چانهه ٺاهي آ. هي چانهه ٺاهيندو آ ۽ ماڻهو پيئندا آهن. اهو پيئڻ کان پوء خبر پوندي چاچا ريوس ۾. مون کي ته لڳي ٿو تون ماڻهن جي لسٽ ۾ به آهين الائي نه. موالي. جي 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 وڃان ٿو هاڻي ئي اٿي ٿو اچان چانهه باقي پاڻ ٺاهيان ٿو اچان ٻئي کي چوڻ جي ڪهڙي ضرورت آهي. پاڻي پي چاچا. چاچا هاڻي ته پاڻي به پيتئي هاڻي اهو ٻڌاء ته تون ايترا سال ڪاٿي هئين؟ هڪ گلاس وٺ. مان ٻاهرين ملڪ ويو هوس. ٻاهرين ملڪ؟ انگريز کڻي ويا ها مون کي ٻاهرين ملڪ. اتي مون تي ريسرچ پيا ڪن ۽ سوچن پيا ته هي ماڻهو ٺهيل ڪيئن آ. پوء ڀلا انگريزن کي خبر پئي ته تون ڦريل ڇو آهين؟ ها پوء هنن کي ڳالهه سمجهه ۾ نه آئي ته هي الائي ڪهڙي فلم آ ڪهڙي بلا آهي ڇو جو هنن وٽ به مشينون چيڪ ڪرڻ واري مون واري مشين هنن کي سمجهه ۾ نه آئي. چاچا ڪهڙي به بهاني پر ٻاهرين ملڪ ته گهمي آئين نه. ها مان اها ڳالهه آهي ۽ انسانيت ڇا آهي اها به مون کي اتي خبر وڃي پئي. اما انسان ته انسان پر اتان جا ماڻهو جانورن تي به ساهه پيا ڏين. باقي هتي ته ڪم ابتو لڳو پيو آ. سولو مثال توهان ئي ڏئي ڇڏيو. اسان ڏئي ڇڏيون؟ اهو وري ڪيئن؟ هيڏي دس کان آيو هان. ها اهو خيال پيو ته ڪو چاچي کي بک لڳي هوندي. توهان وري موالي کي چئي ڇڏيو وڃ چانهه وڃي وٺي آ. ادا موالي! ادا موالي! آيو آيو چانهه کڻي آيو. چانهه کي ڇڏ، چاچي جي لاء اٽو ڳوهي ماني تيار ڪر، هن کي ڏاڍي بک لڳي آ. هل ڙي، اهو پيالو به مون کي پيئڻو پوندو الائي ڇا. ڪيو ته ظلم ٿا پر هاڻي آئي آ سر تي ته پيئڻي پوندي. رئو اٿو، رئو ڪٿي آ؟ رئو رڌڻي ۾ پيو اٿئي. ها ٺيڪ آ، پوء ٻئي ڪم گڏ ٿو ڪيان. اما لالي، ڀلا ڳالهه ته ٻڌاء، گهر جا سڀ ڪم موالي ڪندو آ ڇا؟ ها چاچا، سڄي گهر جو ڪم اڌ موالي ڪندو آ. اهو ان جي ڪري ته لکت ۾ لکيل آ ته سڄي گهر جو ڪم اڌ موالي ڪندو. ڇو جو گهر ناٺي آ. ها ها، ادي سريلي ڪڏوء کان اهو ڪم ڪرائيندي هئي. گلاب ڇا ڄاڻي گڏهه جي پاڻيء مان. او چاچا، ائين نه، ائين نه. گڏهه کي ڪهڙي خبر ته گلاب جو پاڻي ڇا آهي. چاچا اچ ڀلي، پر صحيح نموني سان ويهه جنهن ڪو نقصان نه ڪري وجهين. پوڙهو ضرور آهيان پر همٿ ڪانه وئي ٿم. چوندا ناهن پوڙهو ڪنواٺ ٻه اٺ لهي. او با، ائين نه چئبو آ جيئن تون ٿو چئين. ڪراڙو اٺ ٻه ڪنواٺ لهي ائين چئبو آ. مثالن کي مروڙي مثالن جي ٻيڙي ٻوڙي ڇڏي اٿئي. اڙي تون ته سمجهين ٿو نه. ڇا ٿيو؟ سڙي ويس، سڙي ويس، ريوس ۾ سڙي ويس. هي تئي تي ويٺو پٽيو، ٻي ڪا جاء ئي ويهڻ جي ڪانه هيس. چاچا پوء تئي تي ڇو ويٺين؟ مان ته صندليء تي پيو ويهان، لڳي ٿو ته مواليء تئو اتي سيري ڇڏيو. نه چاچا نه، تئو ته ساڳو چلهه تي پيو آ. اڃا ته شڪر ٿيو جو چلهه جي مٿان تئو پيل هو، نه ته هي سڌو چلهه ۾ ويهي ها ته پوء ڇا حشر ٿئيس ها. اڙي جيڪا جٺ ٿي آ سا گهڻي آ ريوس ۾. چاچا تون هل ته توکي کٽ تي ٿا هلي ويهاريون. ويهڻ جي ڳالهه نه ڪيو. لالي جو مطلب آ ته توکي کٽ تي هلي سمهارون ٿا. ها سمهارجو پر ابتو ريوس ۾. ها ها سڀني کي خبر آ تون ريوس ۾ سمهندي به اونڌو ئي. مري وياسين. هاڻي هن کي ملهه به مون کان هڻائيندا. لڳي ٿو ته اسان کي هي ڳوٺ هاڻي ڇڏڻو پوندو. ڇڏڻو ڇا؟ لڳي ٿو ته اسان کي لڏڻو پوندو. اهو ڪن ئي گهوريو جيڪو سون ڇني. ڪهاڪن جي ٻيڙي نه ٻوڙ، اهو سون ئي گهوريو جيڪو ڪن ڇني. ها ها مت ور. هتان نه لڏيون ته ڪاڏي هلون، ڪهڙي پاسي منهن ڪيون ادا موالي. پوء ائين ٿا ڪيون، پڪو ڇڏي ڪچي ٿا هلون. ها ائين صحيح آ جيئن ادي لالي ٿي چئي. ها ائين صحيح آ پر اهو ڳالهه ٻڌو تارو ته آهيو نه. ڇو؟ بابا درياء چڙهندو نه ته ڪچو ٻڏندو، ترڻو ته پوندو نه ريوس ۾. ترڻو به ريوس ۾ پوندو. ها. هونء نه ٻڏون هونء ته ٻڏون ئي ٻڏون. ٻڌ ادا موالي تون وڻ تي چڙهي وڃجانء. وهڙي واهه، آهيان مينهن جو وڻ تي چڙهي ويندس. هل ڀلا جيڪڏهن زور شور ڏئي مان وڻ تي چڙهي به وڃان ۽ جي اتي ننڊ اچي وڃي ته مينهن اچي هيٺ ڪري نه، ها پوء پڻهين پهرائي ڏيندو. ادي لالي، ڪچو ڪينسل. ڇو ته درياهه چاڙهه ڪندو ته پوء مان ڪاڏي ويندس. ها. پوء هيئن ٿا ڪيون ته پاڻ ڪاڇي ٿا هلون. ها ڪاڇو صحيح آ. ڪاڇي ۾ سدائين پاڻيء جي کوٽ. ها سائين هڪڙي پاسي پاڻيء ۾ ماڻهو ٻڏن پيا، ٻيا وري پاڻيء لاء سڪن پيا. انهيء بحث کي پوء ٿا ڏسون موالي، پهريان تون گهر کي منهن ڏي ته مان سرڪاري ڊيوٽي سان منهن ڏيان. ابا لالو، توکي ڪهڙي نوڪري آ؟ او منهنجا شريف پيء، مان هڪڙي ڳالهه توکي ٻڌائي ڇڏيان، مان ٿاڻي تي منشي آهيان، ڪيس داخل ڪندو آهيان برشاڻي. ابا وارو ڪر، منهنجو به هڪڙو ڪيس داخل ڪر. ڪنهن تي داخل ڪيان؟ تنهن تي داخل ڪر، جنهن مون ڪاريو مليو آ. ڪنهن تي؟ پاڻ تي. ڏس نه بابا، جيڪڏهن تنهن پنهنجو ڪاريو منهن پاڻ ڪيو آ، توکي تڪليف ڪهڙي آ؟ باقي منهنجي پٺ پڙهي ساڙي آ ڇا؟ اهي تنهن جا ڪم آهن. تنهن ڪري تنهن کي چلهه کان جدا ڪري رمانڊ ۾ رکيس. او منهنجا پيء، توسان اها جٺ ڪرائي ڪنهن؟ ابا، ويڄ جي وڍيء جو پنهنجو طبيب. او بابا، ائين نه چئو، مثال هيئن آ. پنهنجي وڍيء جو ويڄ نه طبيب. هائو هائو مت ور مان مثال ريورس ۾ ڏيندو آن. ڀلا اهو اسان جي هن پوري گهر ۾ پنهنجو ڪير آ جنهن تنهنجي پٺ سان جٺ ڪئي آ؟ اڙي واهه باقاعده بڇ ٿي آ بڇ. ڪنهن بڇ ڪئي آ؟ مواليء. ابا کلو کلو ها کلو. چون ٿا ته گهرن کي به ميرن مان لڳي هئي. او ميرن کي گهر مان لڳي هئي چاچا ريوس ۾ هي توکي سيکاريو ڪيان. ابا ائين چئبو آ ميرن کي به گهران لڳي هئي. پوء مان چاچو ريوس آهيان نه. ڊراما سوپ سيريل مشڪرن جو ڳوٺ جا تمام ايپيسوڊ هاڻي ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.